ڀاڄائي ڪڏهن ٿي اسان کي مهمان ڪري هن گهر ۾ گهرائين. سجال سان مون ڳالهائي ڇڏيو آهي. تمام جلد توهان کي هتي گهرائيندو. مرڻ جيڏي ٿڪڙ ڇا جي لاء ڀاڄائي؟ نياڻي جي مرڻ کان پوء جيئڻ تان دل ئي کڄي وئي آهي. پوء تڪڙ ته ڪندس نه حاڪم زادي. توکي مان پنهنجي مقصد ۾ ڪڏهن به ڪامياب ٿيڻ ڪونه ڏيندس ڀاڄائي. پهرين مان تنهنجي عزت ڪندي هيس، توکي سمجهائيندي هيس، پر تو منهنجو گهر برباد ڪري ڇڏيو. هاڻي جيسيتاڻي تنهنجي زندگي برباد نه ڪندس نه، تيسيتاڻي هن دل کي سڪون ئي ڪونه ملندو. تنهنجي سڪون جي لاء ڀاڄائي هاڻي توکي مرڻو ئي پوندو. مرڻو ئي پوندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.